نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. وقال رسول الله صلى الله تعالى عليه وسلم: المرء مع من أحب. صدق الله العظيم. درود شریف بوانی۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. منی واجہ و دوست و براتاں، اے آیات من ونت، سورہ احزاب ءِ آیات، آیت نمبر 21۔ اور واجہ حدیثاں چہ یک حدیثے من شمے دیما ونت۔ دعا بکنے اللہ تعالی منا صحیح طریقہ بیان کنگ ءِ توفیق بدا، اور گوشگ و گوشدارگ ءَ چہ بعد اللہ پاک مار شمارا عمل ءِ توفیق بدا۔ صحابہ کرام اللہ ءِ رسول ءِ گوما بے انتہا محبت بوتا۔ آ محبت انتہا نی۔ ہمے پیما یک مردمے ءَ نبی ءِ گوما، اللہ ءِ گوما محبت بی، آ تو کامیاب بی۔ یکے گوما ترا محبت بی، گڑا تو آئی سرا مال ءِ خرچ کنگا ہم نہ ترسے، جان ءِ ہم خرچ کنگا نہ ترسے، وقت ءِ ہم خرچ کنگا نہ ترسے، شپ ءِ نیم ءَ ترا ہم توار بجن تو تیار بی۔ ہمے محبت ءِ بابت اللہ مارا ہم گوشگ ءَ، اے مسلماناں، مئے نبی ءِ گوما ہمے ڈول محبت بکنے تاکہ شما کامیاب بہ بے۔ مرچیگی اگاں مسلمان وتی علماء کرامانی گوما محبت بکناں، انشاءاللہ تعالی اے دور ءِ دجال اور فتنہ آناں نقصان دات نہ کناں۔ اچ کہ دجالی فتنہ ہستاں، آں چہ محفوظ بی۔ اگر علماء کرامانی گوما محبت بکن، اللہ والانی گوما، آنی دیوان و مجلس بنندی، انشاءاللہ تعالی گمراہ نبی۔ اچو کہ صحابہ کرام واجہ صحبتا نشتاں، واجہ ہر حکم سرا لبیک کو، دنیا ہم اللہ کامیاب کتا، آخرت ہم اللہ کامیاب کتا۔ آخرت ہمیشہ واسطہ کامیاب۔ اے آیات توکا اللہ جل جلالہ فرمائنگا ایں، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ منی نبی زندگی، واجہ محمد رسول اللہ زندگی شمے واسطہ بہترین مثال اور نمونہ ایں۔ اگر شما سور کنگ لوٹے، واجہ 11 لوگی بوتگاں، واجہ ءِ طریقہ را دیما بکن، واجہ چے رنگ سور کتا۔ آیا توکا ناچ، ڈول، گانا، محفل، بینجو وغیرہ بوتا؟ اگر تو حکمران ئے، حکمرانی کنگ لوٹے، واجہ محمد رسول اللہ حکمرانی ہم کتا، تو بچار واجہ انصاف ءِ گوما حکمرانی کتا یا انا؟ واجہ انصاف ءِ درس داتا یا کہ انا؟ اگر تو تاجری ءِ تجارت کنگ لوٹے، گڑا واجہ محمد رسول اللہ زندگی ءَ را دیما بکن، واجہ ہم تجارت کتا۔ او واجہ ترا تعلیم داتا، ملاوٹ نہ کنے، دھوکہ نہ دیے، دروگ نہ بندے، دروگیں قسم نہ ورے تجارت توکا۔ تئی مال رو، بلے برکتی گار بی، با بی، بلے برکتی گار بی۔ ہمے واسطہ اللہ نبی فرمائیت، ہما تاجر کہ راست گپ جاں، دروگ نہ بندی، ملاوٹ نہ کاں، آ قیامت روچ نبی اور شہدانی ہمراہ بی۔ تو منی واجہ دوست و براتاں، واجہ زندگی مئے واسطہ بہترین نمونہ ایں۔ بلے اللہ معاف بکا، مرچی مسلماناں یہودیانی طریقہ زرتگا۔ مئے سور و سانگ باں، خوشی و غم باں، غیرانی طریقہ۔ مرچی چک ءِ سنت ءِ روچیں، غیرانی طریقہ۔ مرچی چک ءِ سالگرہ بوگا ایں، سال پورا بوتا، کیک کپ کنگ بوگا ایں، غیرانی طریقہ ایں۔ سیرا وغیرہ بندگ بی، غیرانی طریقہ ایں۔ ناچ و ڈول بی، غیرانی طریقہ ایں۔ آ مسلمان ہم غیر مسلمانی عبادت خانہ آنی گرجا ءِ توکا رو شرکت کا۔ انو 25 دسمبر بوتا، کرسمس ڈے بوتا، عیسائیانی، مسلمان ہم اود شرکت کنا۔ 10 محرم الحرام ءَ جلوس در کے شیعانی، اود مسلمان ہم رو شرکت کا۔ رمضان ماہ کوہ مراد ءَ مردم کا، اود مسلمان ہم رواں شرکت کنا۔ ہندوانی دیوالی بی، اود مسلمان ہم شرکت کنا۔ تئی نبی طریقہ ہی نہیں۔ نبی سیرت و صورت سر عمل بکن، کامیاب بے۔ مرچی ما واجہ سیرت یلہ داتا، ما گندی ہمیں یہودی و نصاراں فلمانی اداکاراں، ہمیں وڑے چڈی میں چکاں پاداں بازار ہم ترگاں۔ پورے ستر ڈن نہیں۔ مرد آدم ناپکا بگے پونڈ تک ستری۔ بیماری حالتا صرف و صرف ڈاکٹر ہمیں جاگہ چارگ اجازتا، چادری ہم پر بدا۔ ما وتی سترا وا ڈن کنی، پکرے گوں ما ترگا کہ ما نوکیں لباسی مارا گورائیں، پینٹ و پتلون۔ اللہ نبی وتی شلوار پادگ ادا چسکا، ما گوشتا وجہ اے ملا مارا کش۔ مرچی ما وتی پاداں ادا چی ڈنا کنگا۔ واجہ سنت یلہ داتا، غیرانی سنت زرتا۔ جنی آدم ہما تنکیں گد گورا کہ آنی جسم ظاہریں۔ علماء کرام جست بکن، اگر اے گدا گو آنی جسم ظاہر بی، آنی نماز بی، بیا رندا منا جست کن۔ تو منی واجہ دوست و براتاں، مسلمان جنین و مردینا واجہ طریقہ یلہ داتا، غیرانی طریقہ زرتا۔ جمعہ روچ بی، مسلمان ریشہ را اچیں کٹی جاں، کپے ادا لوڑی نی، کپے ادا لوڑی نی، چنڈکی ادا داری۔ کہتی واجہ پاک، واجہ سنتانا چرکی تہا دور دا، لیٹرین تہا دور دا، اکے اولی صفا نندی کہ گوشی منا واجہ گما محبت ہیں، دروگ بندے تو۔ گوشی منا اللہ گما محبت ہیں، دروگ بندے تو۔ ترا واجہ گما محبت بوتیں تو واجہ سنتانی چو بے احترامی کتگا؟ عثمان غنی کافرانی گما روگئے مذاکرات کنگئے صلح حدیبیہ ایں۔ ہاں گو عثمان تو سردارانی ملاقات روگئے، شاید چرے کارا ہوتی جل کا ادائیں۔ پچا کافرانی ہر وقت پادگ روجانا پادے چیرگا۔ تو وتی چرے کارا جل کا۔ شی امکانی خاطر واجہ محمد رسول اللہ سنت یلہ کنا۔ یا صحابی بادشاہ دسترخوان سرا نشتا، اے واجہ طریقہ اگر لقمہ دستا چی لگوشی دسترخوان سرا کپتا میلا نہیں، تو دل کشی صاف کن بوری گڑا۔ دل لے نہیں۔ ایشی دستا ہمے لقمہ کپی، لوٹتے ہمے لقمہ چست کنا وراں، یکے چوکو، تو بادشاہ دسترخوان سرا نشتے دا ورگ بازیں، شی امکانی خاطر واجہ محمد رسول اللہ سنت یلہ کنی۔ مرچی من تو چی؟ مرچی مارا یک 1000 کلدار بدہ، ما واجہ سنتانا ذبح کنی، وتی ایمان را بہا کنی۔ یک صحابی، آئی مود بالکل ڈنڈوراں۔ بعض مردم مود نہ سک ڈنڈوراں، کٹ پچ نبی، ہمیں افریقہ کس کا۔ اے اللہ نبی سنت بوتا، واجہ دا درمیانا گیوار پچ بوتا۔ اے یک رندی آسے سرا وترا تاپگا داس۔ یاد آتک واجہ سنت منی توکا موجود ہیں، بلے منی نہ مود کاش بوتی تا ما واجہ ہم ہمیں سنت ہم زندہ کتگا۔ ہمدا سیکارا گرم کو تے ایوڑ کنگی نیا، بلے عشق ایں۔ عشق غالب بو۔ سیکارا گرم کو، سارے دا ایر کو، چوش کو، یکے تو چو کو۔ نو منی وا، منی سے، منی ای جاگا، اے مود لوڑے تگا، نو ما واجہ رنگا، یعنی منی گیوار پچی۔ مچی مسلمان ریشاں سائی چرکے توکا دور دا، اسی ما یہودی وڑا۔ آ فلمی اداکار رنگا جنگا، فلانی ما شکلارا زورگا فخر کنگا، واجہ محمد رسول شکلارا دور دے گئے۔ گوشی من واجہ گوں محبت ہے، اللہ گوں محبت ہے۔ دروگ بندے تو۔ تئی ایمان ترا ریش دارگا، تئی ایمان ادا اتکا سرے کہ تو ریش داشت نہ کنے، گڑا ایمان ترا جنتا بے با بلائیں بری۔ تئی ایمان کہ ترا پردہ کنگ نہ پرمائنی۔ آ بلائیں ہبرے منی واجہ دوست و براتاں۔ مرچی ما قرآن آیت وانی، انشاءاللہ لاسٹ ترجمہ کنی پہ گوش دارے۔ صحابہ کرام واجہ گوما چچو محبت بوتا۔ یک صحابی ات، یا رسول اللہ، قیامت کدی کئے؟ واجہ گو تو زانا قیامت واسطہ چی تیاری کتا، تو جستا ئے قیامت کدی کئے؟ شو واجہ بازیں نمازی منی کرا نی، نفلی وغیرہ، بازیں روچگی منی کرا نی، بازیں صدقہ منی کرا نی۔ بلے یک گپے پکا، منا وتی نبی ءِ گوما، واجہ محمد رسول اللہ ءِ گوما باز محبت ایں۔ منا تئی گوما باز محبت ایں، نماز واناں، روچگ باں، یعنی کہ آ وڑ سجیں شپ نفل بوانی، اے وڑ نہ اوں، بلے منا تئی گوما باز محبت ایں۔ واجہ فرمائے، المرء مع من احب۔ ترا دنیا ءِ توکا تو ہمائی گوما محبت کتا، قیامت ہمائی ہمراہ ئے۔ ترا منی گوما، محمد ءِ گوما محبت ایں تو قیامت محمد ءِ ہمراہ ئے۔ ہچ پریشان مبو۔ مرچی مئے مسلمان، مئے اولاد بچاراں، مارا فلمی اداکارانی گوما محبت ایں، ہمانی شکل و صورت زرتا، ہمانی ڈیزائن زرتا۔ گورا واجہ حدیثی، المرء مع من احب، تو دنیا ءِ توکا ہمائی گوما محبت کنے، قیامت روچا ہمائی ہمراہ بے۔ نوں تو وتی فیصلہ وت بکن۔ تو وتی سنتانا ضائع کنگا، اے واجہ طریقہ نہیں، صحابہ کرام طریقہ نہیں، یہودیانی طریقہ ایں۔ تو یہودیانی طریقہ سرا عمل کنگا ئے، تو قیامت روچا منی ہمراہ ئے۔ واجہ وش نبوتا، عباداتی بھی یا معاملاتی بھی گیرائیں طریقہ مبی۔ واجہ بالکل وش نبوتا، من شما چیزی واقعہ سنائیں۔ واجہ بالکل وش نہ بوتا۔ من یک صحابی واقعہ سنائیں، نوں من شمارا واقعہ سنائیں۔ یا صحابی ات، یا رسول اللہ، من لوگا ننداں، من تئی یاد کئے، من ڈائریکٹاں تئی دیوانا ترا گنداں، منی چم سرد باں، دل سرد بی ترا گنداں۔ موت منی سرا ہم کیت ایں، تئی سرا ہم کیت، یا رسول اللہ۔ ہر کس دنیا یلہ کنگی۔ تو نبیانی امام ئے، جنت ءِ توکا تئی بلائیں مقامے بی۔ من اگاں جنت ءَ برو، منی درجہ جھلائیں، بلے اودا تئی گوں ملاقات بی یا نبی؟ ٹھیک ہے؟ واجہ قرآن آیات ات، پاکی پیغمبر چہ خوشخبری بدے، ہر مردم نبیانی، ہر مردم ایمان آورتا، آ کامیاب بوتگا، آ انعام حاصل کتا، آ دنیا توکا نبی و رسول و صدیقینانی گوں محبت کتا، مع النبیین و صدیقین و شہداء، قیامت روچا ہمے مردم ہم نبیانی و صدیقین شہیدانی ہمراہ با۔ دنیا توکا نبیانی گوں محبت کتا، شہیدانی گوں محبت کتا، صدیقینانی گوں محبت کتا، صحابہ کرامانی گوں محبت کتا، قیامت روچا ہم ہمیشانی ہمراہ با، وت ما وت ساتیا۔ نو من تو بیچارہ ما کئی گوما محبت کنگا، ما اللہ مکا قیامت روچ کئی ہمراہ باں۔ مئے اولاد کئی طریقہ زورگا، کئی گوما محبت کنگا، قیامت روچ کئی ہمراہ باں، نو وقت ہم کہ غور کنگی۔ واجہ گیرائیں طریقہ بالکل پسند نہ بوتا، عبادتی بوتا، واجہ ہم منع کتا، بے ہمشہ سنائنی نو۔ واجہ فرمائے، ریشانا بڑینے، بروتانا کسان کنے، یہودیانی مخالف کنے۔ یہودی بلائیں بلائیں بروتانا داراں، ریشانا وتی بالکل اڑینا، ڈیزائن بنائینا۔ مچی اللہ معاف بکاں، ما واجہ پرمان پشتا دور داتا، واجہ پرمان پشتا دور داتا، یہودیانی طریقہ زورگاں، واجہ سنت ءَ یلہ کتا۔ واجہ گو یہودیانی مخالف بکن، بروتاں کسان کن، ریشاناں بڈین۔ بلے مرچی ما چون کنگا، بروتاں مزن کنگا، ریشاں کسان کنگا۔ سورت نام آل عمران، آیات نمبر 31۔ سورت نام آل عمران، قرآن پچ کن۔ آیات نمبر 31۔ پچی کن بچاری۔ اللہ گوشی کہ منی نبی اعلان کن، بگوش مسلمانا، قل ان کنتم تحبون اللہ۔ پاکیں پیغمبر بگوش ایشاں، شما گوشے مارا اللہ گوں محبت، ما اللہ دوست داراں۔ گڑا فاتبعونی، من محمد رسول اللہ اتباع بکنے، من نبی طریقہ، واجہ محمد رسول اللہ طریقہ زندگی بگوازینے۔ گڑا فائدہ چی بی؟ یحببکم اللہ۔ نو اللہ شمارا دوست داری، شما محبت کا۔ شما وہدے محمد دپے سرا گوشے مارا واجہ گما محبتیں، مارا اللہ گما محبتیں، گڑا محبت نشانی استا، تئی سیرت، تئی صورت، تئی سور، تئی سانگ، تئی کشی، تئی گام، واجہ محمد رسول اللہ مطابق نیا، تو گوشے منا واجہ گما محبتیں، وہ تو دروگ بندگئے نا، وہ تو محبت توکا دروگ بندگئے۔ قل ان کنتم تحبون اللہ۔ پاکیں پیغمبر تو اشان بگوش، شما گوشے ما اللہ دوست داراں، مارا اللہ گوما محبتیں، فاتبعونی، من محمد رسول اللہ اتباع بکنے، آئی گپاں بزورے، آئی مطابقا زندگی بگوازینے۔ یحببکم اللہ، نو شمارا اللہ دوست داری، نو اللہ شمارا پسند کا۔ یحببکم اللہ و یغفر لکم ذنوبکم، اللہ شمے گناہاں معاف کا، شمارا بخشیت۔ منی واجہ و دوست و براتاں، ای صاف اعلان قرآن ہے۔ اما ودا تک اللہ شمارا پسند نہ کن، شما نبی واجہ محمد رسول اللہ مطابق زندگی نہ گوازینے۔ مئے سیرت، مئے صورت، مئے کشی، مئے گام، مئے سفر، مئے ازر واجہ محمد رسول اللہ مطابق مبی، اللہ مارا دوست نہ داری، اللہ مارا پسند نہ کن اور اللہ مئے گناہاں ہم معاف نہ کن۔ اللہ ناراض بی۔ تو اڑے درزی ءَ را جوڑی گودی دیے۔ تو وتی پرمائشاں گوشے، واجہ کالراں اے وڑ کن، آستیناں اے وڑ کن، دامناں اے وڑ کن۔ تئی پرمائش ءِ مطابق تئی گودا مبنائینی، تو آئی گوں مڑے گوں مئی گودا نزورا۔ ترا من گوشتا کالراں اے وڑ کن، تو آ وڑ کتگا، من ترا گوشتا آستیناں اے وڑ کن، تو آ وڑ کتگا، من ترا گوشتا دامناں اے وڑ کن، تو آ وڑ کتا۔ تو واجہ مڑے نہ مڑے؟ ہاں واجہ؟ ناراض بے نا، منی تو پرمائش مطابق نہ بنائینتگا، منا پسند نہیں، تو منی گدارا زوال کو، من کوئٹہ چی گد زرتا۔ گڑا تو واجہ محمد رسول اللہ سیرتا صورتا نزورے، تو چی گوشے اللہ ترا پسند کا؟ نا، نقش قدم نبی کے ہیں جنت کے راستے، اللہ سے ملاتے ہیں سنت کے راستے۔ تو واجہ نقش قدم راہ گرے جنت کشکی۔ تو واجہ سنت ءِ سر عمل کو بن تو جنت راہ گتا۔ واجہ سنت را بنا اللہ گوں سر کن۔ یکی دیگہ جاگیا وقتی کہ شروع شروع آ بانگ حکومت گوش دار۔ واجہ ہجرت کو مدینہ شو۔ واجہ صحابہ کرام نادینتا مشورہ کو۔ جماعت نماز واسطہ چی کنگ بی بی تاکہ درا یک جاگہ بہ بان، جماعت نماز وانگ بی بی ٹیم بے گما، وقت گما۔ صحابہ کرام اللہ نبی مشورہ کرگے، مشورہ پوائنٹ دیگ لوٹی۔ چیزی صحابہ گو یا رسول اللہ ناکوس جنگ بی بی۔ چیزی گو یا رسول اللہ بوک جنگ بی بی۔ چیزی گو یا رسول اللہ آس روک کنگ بی بی۔ نو گوش دارے۔ چیزی گو یا رسول ناکوس جنگ بی بی۔ ناکوس واجہ فرمائی نصارانی طریقہ ہیں۔ نصارا وتی عبادت کانا رو گھنٹیا چو جان، ناکوس گوشن گھنٹیا را۔ اما ٹلنگو کی نہ لگتا، چیزے جانتے ٹینگ ٹینگ۔ واجہ فرمائی یہود، ای نصارانی طریقہ ہیں، ای من پسند نہیں۔ ما مسلمان نماز واسطہ بیاں گھنٹی بھی جنی۔ شمارا من گوش دارے۔ گڑا چیزی صحابہ کرام گو یا رسول اللہ، گڑا بوک جنی۔ واجہ فرمائی یہودی طریقے وتی عبادت کانا آگی ما چو بغلا آواز دیا۔ ای طریقہ منا پسند نہیں۔ چیزی گو یا رسول اللہ، گڑا آس روک کنے بردگے سرا، مردم آسارا گندا، آزانا نماز ٹیم بتکا، گڑا مردم قابل جمع با۔ واجہ فرمائے، نا، اے مجوسیانی طریقے، مجوسی آس روک کن، گوشا میں خدا آسیں۔ واجہ بچا عبادت توکا یہودیانی طریقہ پسند نہ بو، نصارانی طریقہ پسند نہ بو، مجوسیانی طریقہ پسند نہ بو۔ گڑا بانگ حکومت نماز واسطہ نہ بوک بجنے، نہ ناکوس بجنے، نہ آس روک بکنے، بگوشے اللہ اکبر، اللہ اکبر۔ اللہ درساں چی مستریں، اللہ درساں چی مستریں۔ اشہد ان لا الہ الا اللہ۔ ما گواہی دیاں کہ عبادت لائق یکیں اللہ ایں۔ اشہد ان محمد رسول اللہ۔ ما گواہی دیاں کہ محمد اللہ رسول ایں۔ حی علی الصلاۃ۔ بیائے نماز نیمگا۔ حی علی الفلاح۔ شمئے کامیابی اللہ ہمیشی توکا ایر کتا۔ مسلمان مچی کامیابی لوٹی، نماز نوانی، اللہ سجدہ نکاں، واجہ طریقہ یلہ داں، کامیابی پٹگئیں، دروگیں گپے، چو نرسی کامیابی۔ حی علی الفلاح، شمے کامیابی اللہ مشی توکا ایر کتا، فجر نمازیں، الصلاۃ خیر من النوم، واب، نماز وابا چی شتریں، کمبلا یلہ دیے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اللہ درساں چی مستریں، لا الہ الا اللہ، اللہ سوا نیست بات دائے۔ واجہ گھنٹی بغل آواز دیگ، آسے روک کنگ، اور اسلام تعلیم کجا شتریں؟ یہ بانگ شتریں۔ اللہ نبی یہودیاں طریقہ پسند نہ بو، نصاراں طریقہ پسند نہ بو، مجوسیاں طریقہ عبادت توکا واجہ پسند نہ بو۔ مچی میں مسلمان سیرت، صورت، کاروبار، سور و سانگ، کافرانی طریقہ۔ سور تاریخ دیما ایں، 10 روچا ساری ناچ و ڈولیں، محفلیں، پیسہ ریچ دیگیں، دور دیگیں۔ واجہ گوشی ما چوگاں چیاں بنائینگاں واجہ۔ یہ تو چے گوشی نبی تعلیمی؟ نا، یہ نبی تعلیم نہیں۔ کافرانی طریقہ بوت کاں، یہودی و نصارا ہندوانی طریقہ بوت کاں۔ واجہ محمد رسول اللہ 11 لوگی گتا، واجہ طریقہ ہی نہ بوتا۔ اگر تو گوشے مسلمان، لا الہ الا اللہ محمد رسول اللہ وانتا، گڑا تو چے گوشے محمد رسول اللہ کالی، لا الہ الا اللہ محمد رسول اللہ بوان، اچھی دل لوٹی بکن، گڑا ای کار ابو جہل ہم کتگا۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ معنی ہمشی، اچو کہ یک مردمی نکاح بوگائیں، نکاح کوان آئی را جست کن، پلانی چک تو جنی گیری لوٹتا قبول کتا؟ سالوک گوشی ما جنی گیری لوٹتا قبول کتا۔ شما بگوشے واجہ جنین بیمار بی کئی ذمہ ایں؟ مردے۔ چمپلے کاری بی کئی ذمہ ایں؟ مردے۔ گوشی لوٹتا قبول کتا۔ ٹھیک ایں؟ ہر خرچہ ضرورتی بی مردے ذمہ ایں، پرچا کہ ما لوٹتا قبول کتا۔ اور ما گوشتا لا الہ الا اللہ محمد رسول اللہ، ما گوشتا یا اللہ تئی حکماں منیں، تئی نبی طریقہ زندگی گوازنے، مارا اسلام قبول ایں، ما لوٹتا۔ اور تو اسلام مطابق نہ کنگے۔ تو اسلام مطابق نہ کنگے۔ یک مرد گوشی واجہ من پلانی چک لوٹتا قبول کتا، بیمار بی منا کار نہیں، خرچے کار بی منا کار نہیں، واجہ کسی چکے دا؟ ہچ نہ واجہ دیانتی؟ کستے نہ داں۔ تو شما لا الہ الا اللہ محمد رسول اللہ وانتا، بلے ہرچی منی دل لوٹی ما کنا، گڑا ای ڈول نہ بی۔ گڑا تو غلط گوشگے۔ تو منی واجہ دوست و براتاں، دیما گوشدار۔ اللہ نبی ہجرت کو، مدینہ آتک۔ واجہ دی یہودی روچگاں۔ واجہ جست کو شما چیا روچگے؟ شما چی عاشورہ روچی، 10 محرم الحرامی، ما روچگاں ای وجہ، ای ہما روچی اللہ پاکا بنی اسرائیل فرعون چنگلا چی آزاد کت۔ فرعون اللہ رسوا کو، غرق کو، بنی اسرائیل اللہ حفاظت گما دریا پار کو، فتح دا۔ ما بطور شکرانہ ما 10 محرم روچگ بوگا۔ واجہ فرمائے، موسیٰ شما ہچو نہ منی، چو ما منی۔ صحابہ شما روچگ بے، بلے یہودیانی خلاف بکنے۔ چی بکنے؟ چی بے واجہ؟ شما دو روچ روچگ بے، یا 9، 10، 10 و 11، یہودیانی خلاف بکنے۔ موسیٰ کہ ہچو ما منی، یہودی کجا مننا؟ یہودیاں تورات تبدیل کو، رد و بدل کو۔ واجہ بچا روچگی بی، گوشی یہودیانی طریقہ نہ کنے اور عید گوش دار۔ واجہ ہجرت کو ات مدینہ۔ دو سال دو روچ، موسم خزاں، موسم بہار، اشاں خوشی منائتا، لیب کتا۔ واجہ جست کو شما چی ای وڑ کنگا؟ گوشی واجہ دو سال دو رندا ما خوشی منائنا، مے زمانہ چی ای مارا ترتیب گون، مے عید دی گویا۔ واجہ فرمائے، ای عید منا پسند نہیں۔ اللہ شمارا ای عید دا چی دو شتریں عید داتا، عید الفطر، عید الاضحی۔ شما چی واجہ تو لیب بی؟ درائیں مسلمان یک جاگہ باں، واز بی، نماز بی، خطبہ بی، دعا بی۔ شما بگوشے ای شتریں، اودا کہ لیب و ناچ شتریں۔ واجہ آنی لیبارا ختم کو، ای عید شمے ختم ہے۔ اللہ شمارا دو عید دگی داتا، عید الاضحی، عید الفطر۔ عید الاضحی، عید الفطر اللہ شمارا داتا۔ ای دوئیں عیدیں توکا شش تکبیر گوشگ بی، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ اللہ لیبا چی مستریں، درست چیزاں چی مستریں۔ گڑا مرچی کہ 25 دسمبر بی، کرسمس ڈے بنائینگ بی، مسلمان یہودیانی طریقہ کناں، عیسائیانی طریقہ زوراں، انتظار کناں، واجہ مچی سال آخری روچیں شپے 12 بج بی، سال تبدیل بی۔ واجہ پاکستان توکا ناچ ہم بوگائیں، زنا ہم بوگائیں، شراب ہم بوگائیں، پیر ہم بوگائیں شپے 12 کہ نوکیں سال مارا رستا۔ تو منا بگو پوریں قرآن و حدیث را پچ بکاں، صحابہ کرامانی زندگی بچار، آیا ای واجہ محمد رسول اللہ صحابہ کتگا؟ واجہ محمد رسول اللہ کارا را کتا؟ ای غیرانی طریقہ مچی ما مسلمان ہم ہمیں انتظارا، میں مسلمانانی ماہ، اسلامی ماہ، محرم ماہ شروع بی۔ الشمس والقمر، روچ و ماہ دوئیں اللہ گا، بلے اسلامی ماہ کہ میں اسلامی ماہ مطابق میں عبادت ہستا، آ محرم ماہ شروع بی۔ مچی شما درست نندوکیاں نہ من جست بکئیں۔ مچی انگریزی تاریخ چی؟ شما منا گوشے گوں 28 تاریخیں۔ کجام ماہ ایں؟ تو چے 12می ماہ ایں۔ کجام سال ایں؟ تو چے 23 ایں۔ من شمارا جست بگی اسلامی انو کجام ماہ ایں؟ شما درا خاموش بے۔ مجھے اسلامی ماہ کجام ماہ ایں؟ کجام تاریخ ایں؟ شما خاموش بے۔ مجھے اسلامی کجام سال ایں؟ انو چچمی سال ایں؟ تو چے 2023 ایں، اسلامی چچمی سال ایں؟ شما گوشے مولوی صاحب ماہ نہ زانا۔ اڑے افسوس ہے، ابریں تو مسلمان یے، تئی عبادت ہمیں اسلامی ماہ مطابق با، حج تئی اسلامی ماہ مطابق بی، روچگ تئی اسلامی ماہ مطابق بی، زکات تئی اسلامی ماہ مطابق بی، عید تئی اسلامی ماہ مطابق بی، ترا اسلامی ماہ تاریخ یاد نہیں، سال یاد نہیں، ماہ یاد نہیں، فخر گو ما گوشے ما مسلمان یوں۔ تو منی واجہ دوست و براتا، نقصے گپے، نقصے گپ نہیں۔ افسوسے گپے، افسوسے گپ نہیں۔ شما درسے نہ ما جست بکنو، مچی اسلامی کجام ماہ ایں، کجام تاریخی، کجام سال ایں۔ ایشیں تو اگر سے چار مردمی زاؤں بلائیں بریں، بلے باقی کسے نہ زان۔ مسلمان وتی سبق کا چی ناواقف بی بی، مسلمان وتی سبق کا چی بیال بی بی، وہ نقصان توکا رو نہ رو۔ اللہ نبی نوک دیستا، نوکیں سال دیستا، واجہ گوشتا، اللہم اہلہ علینا بالیمن والایمان والسلامت والتوفیق لما تحب وترضی ربی ربک اللہ۔ یا اللہ، اے نوکارا، اے مارا، اے سالارا، مے واسطہ رحمت، برکت، ایمان، سلامتی ذریعہ جوڑ بکا۔ واجہ نہ گوشتا پیر بکا، شراب بوار، زنا بکا، عیاشی بکا۔ اے واجہ تعلیم نہیں منی واجہ دوست برات۔ اے یہودی و نصارانی طریقہ ایں۔ مچی ما مسلمان ایں، اے چیزا را وتی توکا آورتا۔ تو منی واجہ دوست براتاں، بیا قرآن آیات وانی۔ سورہ آل عمران آیات ما وانت، نو گوش دارے۔ سورہ احزاب آیت نمبر 21۔ اللہ فرمین، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ منی نبی واجہ محمد رسول اللہ زندگی شمے واسطہ بہترین نمونہ و بہترین مثالی۔ کامیابی لوٹے گڑا نبی زندگی بغیر بس۔ نبی طریقہ سنت سر عمل بکن۔ اگر نہ کو نقصان چی بی گڑا دومی آیت گوشدار۔ آیت نمبر، سورت نام حشر، آیت نمبر 7۔ سورت نام حشر، آیت نمبر 7۔ اللہ گوشگائیں، وما آتاکم الرسول فخذوہ۔ منی نبی ہر چیزی شمارا داں، شما آئی را بزورے۔ مطلب، منی نبی شمارا ہرچ کارے حکم داں، آئی بکنے۔ وما نہاکم عنہ فانتہوا۔ ہر چیز را شمارا منع کن، گڑا شما منع ببے۔ اگر نہ، واتقوا اللہ، من اللہ چی بترسے، ان اللہ بیشک شدید العقاب، گڑا من اللہ سخت عذاب دیں۔ شما اگر منی نبی گپ نزو، منی نبی ہرچ کارے حکم دا شما بکنے، منی نبی ہرچ کارے وقت شما منع کو، منع ببے۔ اگر شما ای وڑ نہ کو، گڑا ان اللہ شدید العقاب، من اللہ پاک سخت شما را عذاب دیں، شما را چی ناراض بی۔ نو منی واجہ دوست و براتا، مئے سور غیرانی طریقہ، مئے کوشی غیرانی طریقہ، مئے سفر، آزار، سیرت، صورت غیرانی طریقہ، تو بگو گڑا اللہ مارا راضی بی؟ اے اللہ عذاب ہمیں ملک توکا استاں۔ آخرت عذاب دیما ایریں۔ قرآن توکا مانے اللہ فرمائنی، اے منی بندہ، اچھی شما گندگے کشکی سرا، تری سرا بے امنی بوگے شما دست کتگیں کارا۔ اللہ نبی فرمائے، شمئے ہمیں وڑیں اعمال با، ہمیں وڑیں اللہ شمارا سربرا دا۔ اعمالکم عمالکم۔ واجہ فرمائے، شمئے ہمیں وڑیں اعمال با، اللہ شمارا ہمیں وڑیں سربرا دا۔ مچی مئے اعمال خراباں، مئے سربراں گندگا منی واجہ دوست و براتاں۔ کس عزت محفوظ نہ بی، نہ عالمے، نہ ملائے، نہ جنینے، نہ مردینے، نہ غریبے، کس۔ تو منی واجہ دوست و براتا، شمارا چہ گزارش ہمیشی منی واجہ دوست و براتا، پاکیں پیغمبر سیرت سرا عمل بکنے۔ واجہ طریقہ مطابق زندگی بگوازینے۔ قرآن و حدیث سرا عمل بکنے، کامیاب بے، برباد نہ بے۔ بعض مردم غیرانی چالے تہا اتکا، گوشی واجہ ہرچی قرآن ہمان بی بی، حدیث من نہ مناں۔ تو حدیث نہ مننے تو مسلمان نہ بے۔ تو حدیث نہ مننے تو مسلمان نہ بے۔ حدیث توکا، قرآن توکا نماز حکم مانی، بلے نماز رکعت مانی، یہ حدیث مانا۔ قرآن توکا زکات حکم مانی، بلے زکات چون بدے تفصیل حدیث مانی۔ قرآن توکا روچگی حکم مانی، بلے چون روچگ پروشی چی چی طریقہ، یہ حدیث مانا۔ تو اگا قرآن چارے، محمد رسول پتے نام عبداللہ ہیں، قرآن مان نہیں۔ واجہ مات نام آمنہ ہیں، قرآن مان نہیں۔ واجہ جنک نام بی بی فاطمہ ہیں، قرآن مان نہیں۔ واجہ لوگی نام بی بی خدیجہ ہیں، قرآن مان نہیں۔ تو گوشے ہرچی قرآن مان نہیں، تحیات قرآن مان نہیں، دعائے قنوت قرآن مان نہیں۔ گڑا تو حدیث قرآن مننے، حدیث نہ مننے، گڑا تو مسلمان چون بے؟ قرآن و حدیث۔ مسلمان اگر واجہ فرمائیت، منا چی بعد شما اگر دو چیز مضبوطی گما گپت، شما کدی گمراہ نہ بے، یکی قرآن، دومی منی سنت و حدیث۔ شما کدی گمراہ نہ بے۔ قرآن و حدیث یلہ داتا شما گمراہ بے۔ منی واجہ دوست و براتا، ای نوکیں سال پر بی، ای ناچ، ای ڈول، ای گانا، ای بجانا، ای تیر وغیرہ، بمب وغیرہ جنگ، ای درا ناجائزاں، مال ضیاع کنگیں۔ اور ای مال اللہ داتا، اشی اللہ جستا کن۔ یک سالی ختم بی، مئے زندگی توکا 360 روچ کم بو۔ ما قبرا چی نزدیک بوتیں، ٹھیکیں، حساب نیمگا نزدیک بوتیں۔ تو گڑا مارا باید خوشی منائینگا یا مارا غم منائینگا؟ پوریں سالے گوست ما اللہ نافرمانی کت، نہ شریں نماز وانت، نہ شریں روچگی داشت، نہ شریں طریقہ زکات دا، نہ کہ ما حج کو، تو پشومان بو بو۔ من 360 روچ کم بو، من ہچ نہ کو۔ منی زندگی برپ پیما آپ بوگا، من ہچ نہ کو۔ بلے مرچی کافر ہمے دستا ہمے تپنگ و لیبیں چیز داتگاں، مرچی ما اے چیزاں چہ بے حالاں۔ من تو ہر نماز الحمدا وانی، ما گوشی غیر المغضوب علیہم ولا الضالین۔ یا اللہ، منا غیر مغضوبا، مغضوب و ضالین بہ بچاریں، یہودی نصارا بہ بچاریں۔ نماز توکا تو اللہ کرامی دعا کنے، پدا یہودی و نصارا طریقہ زوری۔ نقصان گپے۔ اللہ نبی حدیثی، المرء مع من احب۔ تو دنیا توکا ہمائی گوما محبت کتا، قیامت روچا ہمائی ہمراہ بے۔ شما دوران نشتگے، اگر شما اللہ و اللہ رسول صحابہ کرامن کو محبت کنے، قیامت روچا انشاءاللہ تعالی شما ہمانی ہمراہ بے۔ اگر مئے سیرت و صورت غیرانی طریقہ بو، کافرانی طریقہ بو، منی واجہ دوست و براتا، اللہ بے نیاز ہیں، اللہ کسی پرواہ نہ کا۔ تو ہر کس اللہ نافرمانی کا، ایر اللہ سے زیادہ اہم ہمانی ہمراہ بیتی۔ اللہ نبی حدیث، تو ہما قوم نقالیا کنے، آئی شکلا اختیار کنے، فہو منہم، قیامت روچ تو ہمائی ہمراہ بے۔ قیامت روچ تو ہمائی ہمراہ بے۔ منی واجہ دوست براتا، چی من گو شما گوش دا، اللہ پاک منا شمارا عمل توفیق بدا۔ ای درائیں گپ مئے شمئے زندگی تو چہ پیم کا، ما شما اللہ راہ دراگ لوٹی۔ الحمدللہ نو تا کراچی اجتماع بوگیں 25 تاریخا، ما شما درا اللہ چی بلوٹاں، دعا بکنے، یا اللہ منی دراگا آسان بکا۔ وھدے مئے ماحول بدل بی، اودا ما مسیتا باں، مسجد ماحول توکا باں، انشاءاللہ تعالی اللہ مئے زندگی را تبدیل فرمائنی۔ اگر اے پوری اجتماعی امتیں، اجتماعی طورا توبہ کا، انشاءاللہ تعالی مئے ملک توکا امن کیتے، بے امنی ختم بی، ظالم و جابراں چی اللہ پاک مار شمارا محفوظ کا۔ اگر تے من تو اللہ حکم ادا بکنے، انشاءاللہ تعالی آ مئے شمئے حقانا ادا کنا۔ اگر من تو اللہ حقا را ادا نہ کنے، اودی 5 فٹ و 6 فٹ وجود سرا واجہ سنتانا نافذ نہ کنے، گڑا تو چی گوشے مئے ملک توکا گڑا اسلامی قانون نافذ بی، مئے ملک توکا نیکی سربراہ با، اے بوت نہ کا۔ تو وتی عملاں صحیح بکا، اللہ پاک تئی معاملاتاں ہم صحیح فرمائنی۔ شما درا کوشش کنے نا، انشاءاللہ تعالی۔ ہرچی من گوش شما گوش دا، اللہ پاک۔